Çok saygıdeğer Uygur TV izleyicileri, efendim bir programda yine sizlerle beraber olabilmenin mutluluğunu yaşıyoruz. Ve şu anda yine Uygur tarihinde dolaşmaya devam ediyoruz. Uygur tarihinde dolaşmaya devam ediyoruz derken Uygurların canlı tarihinde dolaşmaya devam ediyoruz. Şu anda iki tane konuğumuz var. Daha doğrusu ben onların konuğu oldum evlerinde, hanelerinde. Çok sağ olsunlar. Büyük ilgi, alaka gösterdiler. Yanımda iki tane çok güzel, çok değerli iki tane hanımefendi var. Sağ taraf, birinci baştan Meryem Hacı apamız var. Hemen yanımda da Salamat Hacı apamız var. قانداقسىز؟ ياخشىسىز ئىنشاللا. ئىنشاللا ياخشى، ئىنشاللا. Allah iyilik versin. ئاللا رازى بولسۇن. Allah razı olsun sizden de. Meryem Hacı apa, siz hangi senede doğuldunuz? Nerede doğuldunuz? مەن ئۆزۈم 37-يىلى تۇغۇلدۇم. خىتايدا تۇغۇلدۇم دە، جاغىستاي دېگەن يەردە. Xıtayda dediğiniz Şark Türkistan'da mı? شەرق تۈركىستاندا. Evet. Hangi külçede doğdunuz? Hangi şehirde doğdunuz? قانداقنى؟ قانداق شەھەردە تۇغۇلدىڭىز؟ تېكەس شەھىرىدە. Teke. تېكەس، ھە. Evet, 1937 senesinde doğdunuz. Salamat apa, Hacı apa, siz قانچە يىلدا تۇغۇلدىڭىز؟ نېرىدە تۇغۇلدىڭىز؟ 37-يىل تۇغۇلدۇم. ھە. غۇلجىدا تۇغۇلدۇم، ھە. غۇلجىدا تۇغۇلدىڭىز. ھە، غۇلجىدا. ۋەتەندە. Evet, Meryem Hacı apa, özünüzün tarihinizi söyleyip durun bize. ئەمدى ئۆزىمىزنىڭ تارىخى، ئۇيغۇر تارىخ دېگەن چوڭ تارىخلارغا ئىگە بولدۇق بۇرۇن. ئەمدى كېيىنكى ۋاقتىمىزدا ئەمدى بىزنىڭ ئۇيغۇر تارىخىمىز قانداق بولۇپ كەتتى؟ ۋاپشە ئۇيغۇر دېگەن ئاتاقنى مانا يېڭىدىن چىقىۋاتىدۇ، ئاللاغا مىڭدا شۈكرى. مانا سىلەر ئوخشاش، ئاندىن كېيىن مۇشۇ باشقا، مانا ھاجىملار باشقا شەھەرلەرگە بېرىپ، شۇ يەرلەردە ئۇيغۇر دېگەن ئاتىقىمىزنى تارىتىۋاتىدۇ. ئاللاغا مىڭدا شۈكرى. ئۇيغۇر ئەۋلادىمىز ھەر قاچاندا ئۆسۈۋەرسۇن. سىلەرگىمۇ رەھمەت. ئاشاقتىن ئۇيغۇر تارىخىنى ئەمدى بىلدۈرەيلىك دەپ ئولتۇرۇپ، مۇشۇ كېلىپ، كەرى بىزدىن ئەمدى سوراق بېرىپ ئالىۋاتقانلىرىڭلارغا رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئاللا تائالاغا مۇشۇ ئۇيغۇر ئەۋلادىمىزنىڭ ئاللا ئاتى چىقىپ، مۇشۇ كېيىنكى ئەۋلادلىرىمىز ئۆز ئارمىنىغا يېتىپ، ئاللا شۇلار مۇشۇ ئاللا تائالاغا ھەم ئۆز بايرىقى بىلەن بىر ئاللا ۋەتەن دېگەن ئىگىسىگە بولۇپ، شۇلارنىڭ ئاتىغا چىقسا، قېرى بولساقمۇ، كېچە-كۈندۈز بىزنىڭ تىلەيدىغىنىمىز شۇ. شۇ كۈنگە بالا-چاقىمىز يەتسۇن، ئۇيغۇر ئەۋلادى يەتسۇن، ئۇيغۇر ئەۋلادىنىڭ ئاللا تائالاغا خۇشاللىق يۈزىدە بولسۇن، ئىمان يۈرىكىدە بولسۇن. مۇشۇ ئۇيغۇر ئەۋلادىنى پۈتۈن ئالەمدىكى ئاتىقىمىزنى چىقىرىشىنى بىرىنچى ئاللادىن، ئىككىنچى كۆپچىلىك ھەر بىر شەھەر، مەھەللىلەردىن چىقىشقا ئاللادىن تىلەيمىز. شۇ يېگەنلەرگە يەتكۈزسۇن ئاللا. Amin, amin. Sizin apanız, atanız, dadanız, babanız bu vuruşta oluptu mu? يوق، ئۇلار ئۇرۇشتا بولمىدى ئۇ ۋاقىتتا. ئەمدى بىزنىڭ ئاتا-بابىمىز ئۇرۇشتا بولمىدى، ئۇ ۋاقىتتا تىنچ زامان ئىدى. ئەمدى مەن ئۆزۈم ئاشۇ تېكەستە تۇغۇلدۇم. مېنىڭ تېكەس شەھىرىم مېنىڭ ئۈچۈن شۇنچىلىك گۈزەل، شۇنچىلىك ياخشى بولدى. خەلقىمىزمۇ مەن ئەمدى ئۇ يەردە جىق ئاغا-ئىنى بولدۇق، ھازىر ئەمدى ئاز قالدۇق. ئۇ يەردىن بىز 62-يىلى چىقتۇق. ۋەتەندىن 62-يىلى چىقتۇق سوۋېتكە. سوۋېتكە چىقىپ، توققۇز بالانىڭ ئاسرىدىم. شۇ بالىلارنى ئۆستۈردۈم، ۋەتەنپەرۋەر قىلدىم. ھەر بىر بالام ئۆزى ئاللا تائالاگە مىڭ شۈكرى، ئىمانلىق، ئىنساپلىق، خۇداي تائالاگە مۇشۇ ئۆزىمىزنىڭ نېمىسىگە، مانا بىزگە ۋەتەن بولۇپ قالدىغۇ مۇشۇ يەرلەر. شۇنىڭغا لايىق ئادەملەردىن تەربىيەلىدىم. ئەمدى مىڭ شۈكرى شۇنىڭغا شۇ تەربىيەلىگىنىمگە. ئەمدى ھەر كىم ئۆزىنىڭ تۇغان يېرىنى ئارمان قىلىدۇ. كونېچنو، ئارمان قىلىمەن تېكەس شەھىرىمنى. شۇ ئەمدى باشقا ئېيتارىم يوق. بۇ يەرگە بىزنىڭ قاينانالىرىمىز، ئەنكى كۈيەۋىمنىڭكى تۇغقانلىرى بارلىقى مۇشۇ يەردە بولدى. شۇلارنى دەپ مەن چىقتىم. ئۇنىڭ كېيىن مېنىڭ ئارقامدىن مېنىڭ ئانىلارىم، قېرىنداشلىرىم بەرى چىقتى. ئۇ ۋاقىتتا ئۇ ياقتا قىيىنچىلىق بولدى. ئۇ ۋەتەندە قىيىنچىلىق بولدى. ھەممىسى نورما بولدى. ئاندىن ئۇلاردىن بەرگە كۆندۇق. ئەنكى بۇ يەرگە چىققىنىمىزنىڭ سەۋەبى، ھەقىقەت شۇنداق بولدى-دە، ئەمدى ئۇ ياقتا قىيىنچىلىق بولدى، شۇ قىيىنچىلىقتىن قاچمىدۇق. بىراقتا زاڭ بويىچە چىقتۇق. بۇ يەرگە زاڭ بويىچە چىقىپ، زاڭ بويىچە ئورناشتۇق. مېنىڭ دادىلىرىم شۇنداق ياخشى ئادەمدى، ھېچقانداق بىر ئادەمگە يامانلىقى يوق. ياخشى سېمىيەلىكتىن بولدۇق. بۇ يەرگە چىقىپمۇ يامان كۈندە قالمىدۇق. ئۇ يەردىمۇ شۇنچىلىك ياخشى ئۆمۈر سۈردۇق، بىراق قىيىنچىلىق بولدى. نورمىغا چۈشۈپ كەتتۇق، ھەممە نېمە نورما بولدى. قورساقنىڭ تويغان كۈنى بولدى، تويمىغان كۈنى بولدى. سىنىپ ئانالىسى دەپ ئۆتتى، بايلارنى نېمە قىلىپ، مۇنداق گادايلار نېمە بولۇپ ئىش قىلىپ، قىيىنچىلىقنى كۆپ تارتتۇق. بالىلار بىلەن چىقىپ، ئېتىزدا ئىشلىدۇق، ئىشلارنى كىچىك بولسىمۇ. ئاشۇ كۈنلەرنى ئەمدى يېڭىپ، ما يەرگە چىقىپ، ھازىر شۈكرى ئەلھەمدۇلىللا. بىزنىڭ يېرىمىزنى تارتىۋالدى، بايلىقىمىزنى تارتىۋالدى. شۇنىڭ بىلەن بىزنى نورمىغا سالدى. بىزنى بىر كۈندە بېرىدىغىنى يېرىم نان، يېرىم نان بەردىغۇ. قورسىقىمىز تويمىدى. ئەنكىن بالا-چاقا بولامدۇ، ھەممىمىزنى ئېتىزغا ئاپىرىپ ئىشلەتتى. بىز ئاشۇ ئۆكۈزلەر بىلەن ئولتۇرۇپ بىداي، بۇغداي توشۇدۇق. شۇ ۋاقىتتا بىزگە نورما نان بېرىدۇ، قورسىقىمىز تويمىدى. ئاندىن كېيىن كېزە خىتاي ئۆزى ھەممە يەرنى بېسىۋالدى. مانا بىزنىڭ ئۆي، ۋەتىنىمىزنى، ئۆزىمىزنىڭ تۇغان يېرىمىزنى ئۆزىمىزگە ئىگە قىلمىدى. ئۆزىمىزدە ھېچقانداق بىيلىك قالمىدى. بەرى شۇ ياققا ئۆتتى. ياخشىلارنى، ئەقىللىقلارنى ئېتىپ ئۆلتۈردى. ئاندىن كېيىن كېزە خەلققە زۇلۇم سالدى. قانچە قىلمىسۇن ئۇيغۇرلار كۆپ قىيىنچىلىق تارتتى. شۇ قىيىنچىلىق تارتماي، ئۆزىمىزنىڭ ئاشۇ يەۋاتقان نېنىنى، دۇنيالىرىمىزنى، ئالتۇن، كۈمۈش، ۋەتىنىمىزنىڭ ئاللا تائالا بەرگەن بايلىقىنى خىتاي بېسىپ قېلىپ، بىزنى شۇنچىلىك خورلىدى. بالىلىرىمىزنىڭ قورسىقىمۇ تويمىدى. ئاندىن كېيىن كېزە ياخشى موللىلارنى، ئەقىللىق ئادەملەرنى ئېلىپ چىقىپ ئاتتى. كېيىنكى ۋاقىتقىچە ئاتتى. قانچىلىك بىزنىڭكى مۇشۇ ئۇيغۇرنى مانا قان تۆكۈۋەتتى كېيىنكى يىللاردا. شۇنىڭغا ئېچىنمامدۇ ئادەم؟ ئۇ خىتاينىڭ زۇلۇمى ھازىرغىچە بار، ئۇيغۇردا بار ئۆچى. شۇنىڭ ئۈچۈن شۇ زۇلۇمغا چىدىماي، قورسىقىمىز تويسۇن دەپ ماشۇ ياققا چىقىپ كەلدۇق. ھازىر بىزنىڭ ئارمىنىمىز مۇشۇ مامايلارنىڭ ئەمدى. بىز مۇشۇ كېلەچەكتىكى مۇشۇ ياشلار شۇ ۋەتەنگە ئىگە بولۇپ، شۇ ۋەتەننىڭ نېنىنى يەپ، شۇ ۋەتەن ئۆزى تۇغۇلغان يەرلەرگە ئىگە بولۇپ، ئاشۇ خىتاينىڭ زۇلۇمىدا بولماي، ئەركىنلىك، ئاللا ۋەتەن دېگەن ئىگىگە ئىگە بولۇشىنى ئاللادىن تىلەيمىز. ئاللا ئەمدى شۇنىڭغا يەتكۈزۈپ، بىز بۇ ياققا چىقتۇق. ئەمدى شۇ ياقتىن نىيەت قىلىمىز. شۇ ياققا ئېچىنىمىز، سېغىنىمىز. ئۇ ياقتىمۇ بىزنىڭ توسقانلار، تۇغقانلار بار. شۇلارنى كۆرگۈمىز كېلىدۇ. ئۆسكەن يارىمىزغا سېغىندۇق. ئەمدى بىزنىڭ بالا-چاقىمىز ئاشۇ ۋەتەنگە مۇشۇ يەتسە دەپ ئاللادىن تىلەيمىز. ھەر بىر نامىزىمىز تىلەيمىز كەنىشنى. شۇ ياققا يېتىپ، شۇ ئۆز ۋەتىنىمىزنى بالىلىرىمىز بولسىمۇ ئىگىلىسە، شۇ ياققا بېرىپ شۇ ۋەتەن دېگەن بىر بايرىقىنى تىكىپ، شۇ ياقتا ئۆمۈر سۈرسە، شۇ ياخشىلىقلار مۇشۇ بالىلىرىمىزغا، مۇشۇ ئەۋلادىمىزغا، ئۇيغۇر دېگەن نامىمىزغا ئۆز ئىگىسىگە ئىگە بولسىكەن دەپ ئاللادىن تىلەيمىز. شۇ كۈنلەرگە ئاللا يەتكۈزسۇن. Meryem Hacı apa, sizin dünyadaki Uygur karındaşlarınızdan armağanınız var mı? بار. ئۇيغۇر قېرىنداشلاردىن ئارمىنىم بار. ھازىر مانا ئۇيغۇر قېرىنداشلىرىم ھەر بىر يەرگە تېرىلىپ كەتتى. ھەر بىر مانا نېمىلەرگە بۆلۈنۈپ، ئالدى-ئالدىغا ئاتا بالا قارىماي، بالا ئانا قارىماي دېگەندەك، بىرسىنىڭ بالىسى كەتتى چەتكە، بىرسىنىڭ ئانىسى كەتتى. شۇ ئۆملۈك، شۇ مۇشۇ تېرىلىۋاتقان مۇشۇ ئۇيغۇر ئەۋلادىمىز ھەممىمىز بىر يەردە بولساق دەپ تىلەيمەن. ئەمما مۇشۇ ھەممىمىز بىر ياقىدىن قول چىقىرىپ، بىرلىك ئۆملۈكىمىزنى تىلەيمەن. ئاللا شۇلار ھەممىمىز بىرىكىپ، دېگەن مەقسىتىگە يېتىپ، مۇشۇ مەقسەتلەرگە مۇشۇ بالىلار، مۇشۇ بىزگە ھەر بىر ئاللا تائالا بەرگەن يەردىن تىلەيمەن. شۇ ۋەتىنىمىزنى بىر نېمە قىلىپ، جەمئىيىتىمىزنى يىغىلىپ، ھەممىمىز بىر يەردە بولۇپ، بىر ياندىن قول چىقىرىپ، ھەممىمىزنىڭ ئاغزى بىرلىكى بىللە بولسا دەيمەن. ھەممىمىزغۇ قېرىدۇق. ئەمدىكى ياشلارنى ئاللا تائالاگە مۇشۇ ئۆزىمىزنىڭكى باشقا يەرلەردىكى مۇشۇ سىلەرگە ئوخشاش ئەمدى نېمىلەرگە كۈچ-قۇۋۋەت بېرىپ، بىزگە ياردەم قىلىشىڭلارنى سورايمەن. بىزگە ئاللا قول ئۇچۇڭلارنى بېرىشىڭلارنى سورايمەن. بىر-بىرىڭلار مۇشۇ بىر-بىرىمىزگە دېگەن مەقسىتىمىزگە يېتىپ، ئارمىنىمىزغا يېتىپ، ھەر بىرىڭلاردىن تىلەيدىغىنىم شۇ. بالا-چاقىلىرىنىڭ، ئۇيغۇر ئەۋلادىنىڭ تىلەيدىغىنى شۇ. شۇنىڭغا يېتىشكە ئاللا نېسىپ قىلسۇن. خىتايدا بىز ئەمدى ۋەتەندە، شەرقىي تۈركىستان. خار بولدۇق شەرقىي تۈركىستاندا. بىز بار ۋاقىتتا خىتاي دېگەن بىر يوقتى. بىز چىققىچە 5 يىلنىڭ ئىچىدە خىتاي دېگەن توشۇپ كەتتى. بىزگە ئورۇن قالمىدى. ئورۇن قالمىدى. ھازىر تېخىمۇ ئورۇن يوق. ئەمدى ئۇ ئۇيغۇر ئەۋلادى ئاشۇياقتا قۇل بولۇپ ئىشلەۋاتىدۇ. ئەمدى ئەركىنلىك ھېچ يەردە يوق، مۇندىقىنى ئېيتقان ۋاقىتتا. ئەمدى بىز پۈتۈن ھەممىسىدىن سورايدىغىنىمىز، ھەممە دەۋلەتتىن سورايدىغىنىمىز، ھەممە دەۋلەتنىڭكى ئاللا ياردىمى بولۇشىنى تىلەيمىز. ھەممە مىللەت ئاللا بىر كېلىپ، مۇشۇ ئۇيغۇر ئەۋلاد دېگەن بىر ياخشى ئاتاققا ئىگە بولۇشقا ئىككى دۇنيانىڭ ياخشىلىقىنى تىلەيمىز. باشقا نېمە دەيمىز؟ ئاللا رازى بولسۇن. رەھمەت، چوڭ رەھمەت. رەھمەت سىلەرگە. ياردەم قىلسۇن، بىزگە ياردەم قىلسۇن. قايسى دەۋلەت بولسۇن، ھەر بىر دەۋلەتنى مانا بىزگە ياردەم قىلىپ، بىر كۈتكەن مەقسىتىمىزگە ئاللا يەتكۈزسۇن، شۇلار ياردىمى بىلەن بىرلىك ئۆملۈكىمىزنى بەرسۇن. مانا بىزنىڭكى ئەمدى دەيدىغان ئەمدى سۆزىمىز شۇ. رابىيەم قادىرنىڭ ئاللا تائالاگە شۇ ئايالنىڭكى ئۆمرىنى تىلەيمىز. ئۇنى ئەمدى ئۆزۈممۇ ئەۋەتتىم. نېمىشقا؟ مەشەدە بولغان بىلەن بىزنىڭ يۈرىكىمىز شۇ يەردە. بىزنىڭ يۈرىكىمىز. شۇ ئايالغا ئاللا كۈچ-قۇۋۋەت بەرسۇن. ۋەتەن دەپ ئاشۇ بېشىنى ئېلىپ چىقىپ كەتكىنىگە شۇ نىيەتكە يەتكۈزسۇن. ھەر بىر مىللەت شۇ ئايالنى ئاللا تائالاگە يار بولسۇن. شۇنىڭغا يۆلەك بولسۇن. شۇ دېگەن ئارمانلىرىغا شۇ ئايالنىڭ ئۆمرىنى ئېلىپ، تەن سالامەتلىكىنى ئېلىپ، بۈگۈنكى بىزنىڭ سالاملىرىمىز شۇ قادىر نېمىگە، ئايالغا يەتسۇن، شۇ ئايالغا. ئاللا تائالاگە مىڭ رەھمەت سېنىڭ قاراڭ. ھەممىمىز شۇنىڭ تىلىكىنى تىلەيمىز. ھەممىمىز ئۇيغۇر ئەۋلادى، ياخشى بولسۇن دەيسە، ياخشى بولسۇن. شۇنىڭ ئۆمرىنى تىلەيمىز. بالا-چاقىسىدىن كەچتى، ۋەتەن دەپ، يۇرتىدىن كەچتى. جېنىنى پىدا قىلىپ، ھەر بىر يۇرتقا بېرىپ، ئۇيغۇرنى تونۇشتۇرۇۋاتىدۇ. ئۇنىڭغا رەھمەت، پۈتۈن ئۇيغۇرنى شۇ ئايال تونۇشتۇردى. تېخى بىز بىلمەس ۋاقىتتا. شۇنىڭ ئارقىلىق ھەممىمىزمۇ ئۆزىمىزنىڭ ۋەتىنىنى، ئېلىمىزنى، يۇرتىمىزنى تونۇشتۇق بىز شۇ ئايال ئارقىلىق. شۇ ئايالغا ئۆمۈر بەرسۇن، تەن سالامەتلىك بەرسۇن، ئۇ كۆتۈرۈلۈۋەرسۇن. شۇنىڭ ئارمىنىغا يەتسۇن، شۇنىڭ قاتارىدا پۈتۈن ئۇيغۇر ئەۋلادى ئارمىنىغا يېتىپ، شۇ كۈنلەرنى قولغا ئېلىشقا ئاللا نېسىپ قىلسۇن. ئىنشاللا، ئىنشاللا. ئەپەندىم. بىز ئەمدى قانداق ئۇيغۇر ئەۋلادى، قانداق چىدايمىز، ئېيتىڭلارچۇ. ھەر بىرىڭلارنىڭ قولىغا يەتسۇن. مانا شۇ ئامىنەم قادىرنىڭكى خۇدايىم ئۆمرىنى بەرسۇن، بالا-چاقامغا دەيمەن. شۇنىڭغا بارىڭلارنى يەتكۈزۈڭلار، شۇنىڭغا بېرىڭلار. شۇ ئايال ئۇيغۇر دېگەن ئاتاقنى مانا كېيىنكى يىللاردا ئىگە بولدۇق. مۇشۇ ھەر بىر كانالدىن ئېيتىپ چىقىدۇ، ھەر بىر مىللەتنىڭكى. بىز شۇنىڭ ئۈچۈن قانچىلىك ئەمدى بىز قانداق ئادەم دەيمەن-دە، شۇنچە مۇشۇ ئادىمىمىز قانداق جىق بىزنىڭكى. شۇ ئادەملىرىمىز تاقاپ، تاقاپ، تاقاپ ھەممە يەردە كۈن ئۈچۈن يۈرىدۇ. ئۆزىنىڭ ئۆمرى ئۈچۈن ئەمەس، بىراق ئارمان قىلىدۇ، ھەممىسىنىڭ يۈرىكى ئاغرىيدۇ، قېنى قىزىيدۇ. شۇلارنى ئارمىنىغا يەتسۇنچۇ، شۇلار دېگەن مەقسىتىگە يېتىپ، مۇشۇ ئۆملۈك بىرلىكىنى ئېلىپ، ئۇيغۇر دېگەن بىر نامنى ئاتاپ، ئۇيغۇر دېگەن بىر بايرىقىنى تىكىپ ئۆلۈپ كەتسەم، ئارمىنىم يوق دەيمەن ئۆلۈپ كەتسەم. مۇشۇ ئەۋلادلىرىمىز كۆرۈپ، مۇشۇ بالىلىرىمىز، مۇشۇ ياشلار، مۇشۇ تېرىلىپ كەتكەن ھەقىقەتكە يۇرتتىكىلەر يىغىلىپ، بىر يەرنى ئىگىلىشىگە ئاللادىن تىلەيمىز. ئىككىنچى، مۇشۇ پۈتۈن ئاللادىن ھەممە يەردە مۇشۇ ئۇچرىغان ئەمدى ئادەملەر ئەمدى قانداقتۇ، مېنىڭ تىلىم كەلمەيدۇ. مۇندىقىنى ئېيتقان، سىز گېرمانىيەدىن كەپسىز. ئەمرىكىدىن، ھەممە يەرنىكى شۇلار قول ئۇچىنى بەرسۇن بىزگە. ئاللا ئۈچۈن بەرسۇن، ئاللانىڭ يولى ئۈچۈن بەرسۇن، ئاللانىڭ رەھمىسى بىلەن بەرسۇن. سىلەرنىڭ يۈرىكىڭلاردىكى ئۇيغۇر دېگەن ۋەتەننىڭ كۆز يېشىنى ئالدىڭلارغا ئېلىپ، شۇ كۈنلەرگە يەتكۈزۈشكە ئاللا نەسىپ قىلسۇن، خۇدايىم سىلەرنى. رەھمەت. بولسا ئىش ئۇيغۇرلارنى قانچە قىلمىسۇن، ئۇيغۇر خىتاي، ئۇ نېمىغۇ تېخىمۇ چەكلىدى. ئەمدى بىزنىڭكىلەرنىمۇ ئۇيغۇر ئەۋلادىغا ئاڭايلىقچە خىزمەت تەگمەيدۇ. نېمىشقا بىز ۋەتەنسىز، تىلىمىز ئۆتمەيدۇ، ئارمىنىمىزغا يەتمىدۇق. شۇلاردىن تىلىگەن بۇرۇن ھەر بىرسىنىڭ تىلىكى شۇ، بىراق يەتمەيۋاتىمىز. شۇنىڭغا يەتكۈزۈشكە ھەر بىر ئاللا تائالاگە، ھەر بىرىڭلارغا، ئەمدى بىزنىڭكى باشقا دەيدىغىنىمىز يوق، شۇ ئارمانلارغا يەتكۈزۈشكە كۈچ چىقىرىپ، كۈچ-قۇۋۋەت بېرىشىڭلارنى بىر ئاللادىن، ئىككىنچى سىلەردىن تىلەيمىز. ئاللا رازى بولسۇن. رەھمەت، چوڭ رەھمەت. Evet, gördüğünüz gibi efendim, tarih annelerimiz, tarih ninelerimiz Şark Türkistan'ın, Uyguristan'ın, Doğu Türkistan'ın ahvalini, halini, orada yaşananları, yaşadıklarını, hatta hemen yanımda olan Salamat anamız, Salamat Hacı abamız o kadar duygulandı ki kendisi konuşamadı. Biz de tabii kendisini üsteleyemedik, konuşturamadık. Burada olmanızı, keşke benim burada yaşadıklarımı بولدى، ھەممىمىزنىڭ تىلىكى شۇ. Sizlerin de yaşamanızı, en azından bu hatıraları sizlerin de hissetmenizi, bu insanların neler çektiğini, bu insanların neler yaşadığını, bu insanların hangi zulümlerin içerisinden kaçıp geldiğini, bir günde bir tane aileye düşünün ki yarım ekmek veriliyor. Yarım ekmek. Ve bu insanlar aylarca, günlerce, aylarca, yıllarca bu insanlar böyle aileleriyle beraber yokluk içerisinde, zulüm içerisinde yaşamak zorunda kalıyorlar. Bunların erkekleri ya öldürülüyor, ya hapislere atılıyor. Bunların çocukları yine ya öldürülüyor ya da cahil bırakılıyor. Böyle bir milleti düşünün ve bu millet böyle, hani böyle argoda da konuşulur, sosyal hayatta da böyle delikanlılıktan bahsedilir ya, yiğitlikten bahsedilir yani. İşte burada yanımda gördüğünüz iki tane yiğit Uygur kadını var. Bunların, bu analarımızın eşlerini öldürmüş olabilirler. Bunların çocuklarını öldürmüş olabilirler. Ama bu anaların, bu anaların yetiştirdiği gençlerin aklındaki, hayalindeki, emelindeki, amacındaki, hayatının son damlasına kadar Doğu Türkistan hayalini görüyorsunuz ki öldürememişler, öldüremeyecekler. Biz buna şahit olduğumuz için bunları söyleyebiliyoruz. Biz bunları gördüğümüz için biz bunları söyleyebiliyoruz. Uygur dünyası, Uygur Türkleri içleri kan ağlıyor. Hani sosyal medyada, işte efendim Facebook'ta, şurada burada, işte efendim yok Uyguristan'da böyle bir şey yok, Doğu Türkistan'da böyle bir şey yok, Şark Türkistan'da böyle bir şey yok, orada bir zulüm yok, işte bu yapılanlar şöyledir, böyledir, yalan haberdir diyen insanların buradan kulaklarını çok samimi bir şekilde çınlatıyorum. Siz anlarsınız ne demek istediğimi. Onlar da kendilerini çok iyi bilirler. Onlara da sadece şunu söylüyorum. Haddinizi bilin kardeşim, haddinizi bilin. Bu insanlar, hani Anadolu'da çok güzel bir söz var. Hacca giden ben, hacı anlatan sen. Var mı böyle bir şey ya? Bu insanlar yaşamış o olayları. Bu insanların evlatları şu anda hala yaşıyorlar. Ve bu insanlar yalan söylüyor, öyle mi? Elinizi vicdanınıza koyun. Elinizi vicdanınıza koyun. En azından birazcık olsun vicdanınızla düşünün. Efendim, çok özür diliyorum. Aslında böyle bir son veda etmek istemezdim. Ama yüreği burada kan ağlayan, içi kan ağlayan, zulmün içinden kaçıp gelmek durumunda kalmış insanları şöyle bir düşünsenize Allah aşkına. 300 kilometre sonra bunların öz vatanları. 300 kilometre. Ve bu insanlar vatanlarına gidemiyorlar. Bu insanlar vatanlarından gidip bir nefes alamıyorlar. Bir tane güneş bunların üzerine doğmuyor kendi vatanlarında. Kendi topraklarına ayaklarını basamıyor bu insanlar. Allah aşkına siz kendinizi bu insanların yerine koyun. Ondan sonra da deyin ki işte şurada bu olmamış da, bu burada olmamış da. Efendim, sözün kısası, biz bir programın daha sonuna geldik. Zamanımız kısıtlı. Biz Uygur dünyasının çektiği acıları sizlerle paylaşmak istiyoruz. Bu ekranlardan sizlere göstermek istiyoruz. Birbirimizden haberimiz olsun istiyoruz. Hepsi bu. Gerisi zaten her şey Allah'ın işi. Allah yardımcımız olsun. Bir programımızın daha sonuna geldik. Efendim, bizi izleme nezaketi gösterdiğiniz için Allah hepinizden razı olsun. Kendinize iyi bakın. Hoşça kalın. Allah'a emanet olun. Allah.